او اگہ مردینے وتی جنین سرا ٹیلیفون نہ ایں، آئی دل توکا بلکیں شک و شبہہ بی، منی جنین کیا گوں ہبرا ایں، منا جواب نہ داں۔ یا کہ جنین وتی مردین سرا ٹیلیفون کاں، آئی دل توکا ہمے ڈولا شک و شبہہ بی، منی مرد کیا گوں ہبرا ایں، منا جواب نہ داں۔ انا، اے جائز نہیں اے ڈولا۔ آئی ٹیلیفون آن لائن ایں، آ بلکیں بے حالی کتا وٹس ایپ آن لائن ایں، بلکیں چکانی دستا ایں، بلکیں آ ہچی یک ضروری کارے کنگا ایں، آن لائن ایں، ترا جواب دات نہ کن۔ جائز نہیں تو بدیں گمان کنے۔ جائز نہیں تئی دل توکا شک و شبہہ بہ بی۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم۔ اللہ فرمانی گوشتے، بسنبالے وتارا بازیں گماناں، چیا لہتے گمان گناہیں۔ تو چشیں گمان مکن۔ تو آئی واسطہ عذر ایر بکن۔ و تئی واسطہ ہوں جائز نہیں۔ تو کسی سرا ٹیلیفون کو یا میسج دیم the, ترا جوابی نہ دا، تئی واسطہ جائز نہیں تو رو پھٹے چارے آن لائن اگہ انا، چیا منا جواب نہ دیگائیں۔ انا، تو باید آئی واسطہ عذر ایر بکن، بلکہ مصروف ایں، بلکہ دست گٹ ایں، بلکہ ضروری کار ایں، بلکہ ٹیلیفون نے چکاں گون ایں، بلکہ ٹیلیفون نے بے حال کتا۔